امروز در این زمینه یه مقداری بحث‌های خوبی انجام شد و دیدگاه‌های دو طرف شنیده شد. بعضی روحانی که ضرورت نچنه مناظره باز در چسبیانو امریکا از مذاکره باز در چسبنا یارز مناظره باز در کن پدیان هدف چیک ده ایران همیشه مذاکره داره این دو تا من حتی از گولا جهاز بو که اون داره مذاکرات بینجا ده سید عراقچی داره زخبو وزیر خارجه دم کن بود پیغمبری یک بود امام جعفر صادق بود زندیقه نبسکنین ایران همیشه بینجک دجا مذاکره کنین و جامعه بس بینه جامعه چونی صحبت بده جامعه پیانو مذاکره همیشه آماده یود جان تانا نچا همیشه آماده یود زرکان پولا پس نچا ساموزار میول چوچوت بدون امریکایی نچا دکن مباین زرممن نچا علومت نچا باطل اسپین حق چین مقابل باین چمن زرممن دلتس دیگه چیز ده واه جی بار پیانو مذاکرات با نواسط داوری یکتا اودو زرچا امریکا سو این سو اسرائیل خود معرفی بچنده گام که امریکا این سو گام پیرسون این زور پو پتا چچین اعوذ بالله السمیع العلیم من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم الحمد لله رب العالمين الصلاة والسلام على محمد وأهل بيته الطيبين الطاهرين ولعن الدائم على أعدائهم أجمعين من الآن إلى يوم الدين قال رسول الله صلى الله عليه وآله وسلم يا ابن سمرة إذا اختلفت الاحوا نامسان غاز پرینر امت کنی باری انو حوانا نظرات کن اختلاف چوک سوز ای بار گوشین سوز دو بار گوشین زیر زروک و تفرقت الآراء نظر کن تفرق چوک سوز ینگ چیز زروک سوز ینگ چیز زروک خب چی بار گوش از این در میان امت اختلاف سون سونه یم بدوک فعليك بعلي بن أبي طالب عليهما السلام من تخنا كران كنتك واجب إن فعليك يعني ألزم أهل علم لتخفيت من تخنا علي بن أبي طالب ينبدك ويطول لازم واجب كيف فإنه علي بن أبي طالب عليهما السلام إمامه امتی نی امت کنی امام پو علی و خلیفتی نی خلیفه پو علی دو فرس علیهم ده امت کنی که من بعد نلزله و هو علی ابن ابی طالب و هو یعنی علی ابن ابی طالب الفاروق جدا بکن این الذي يتميز تمييز به علي بن أبي طالب سببك بين الحق والباطل حق بوچين باطل بوين زرويت بو مشخص شچين ان شاء الله نتن زرکان ننکن مؤمنات تمام میفرد رستگار شک هم دنیات هم آخرت لا نی خطاب پوین هم شیخ رجایی کی کلیپ پولین تلتوس حیران سو البته جو جرین اولین بار سمن بارها دوتوس اصلا واضح این میاد پیردون کن دو دنیا یانو کارگیل سمن نامت هم کنون وقت زیا اینده کنانی که جو آیندگی سی ضربت پو شیخ رجایی سیس باطل ضربت اصفو جو چوکن پو مجری پو سا باطل دو بنا بعض واضح انونا خواسیس سوال برگوش چوار گوز و جو نتیک مسون دی کلید پو شک برگوش چلو اشکال تنسه مثلا ده کلید پو پخش مبانه اقلن دویان کلید چه چوار گوز و جو نیرست مازه جو نگاسی مثلا یران لگی سوال جو واضح یرزون تنس و جو زربایت به حساب پو مزر نه باطل گی نینکن پوسان شوکان پوسان باطلین ده حساب پو کرکرانه نمیدو برگوش جی شوکان پوسان خودتانا جامعانو ها خب دو چین شیخ رجائیس یوزر نگده بعض روحانی سیز دچک استدعاب است نانا دسه مذاکرات بزره دبل زلر زرت من تخصنا
امریکا سیز ایران لا مذاکرات بزر بچیک نا اودی مذاکرات پیانوانچی یوت دوکا یوت درگی بخان پو بخان پو زر خان پو سونا غاته سی دوکا تن خان چین چوبن تسوز اسپین نا اوده می معرفی وست جوتل مبهمی سپرا پو مجری پو خدا لسن خدا یکز از ناریک نا جوتل سن فوتا مایوت پو منده یا دشتی کرگیل خراب سوسدو بچه خراب تر مباز مجری کنسن حاضر کن پنیان کن پتوز این السمع والبصر والفؤاد كلهم كان عنه مسئولا نغما جرنا پنا یعنی جوچو چاسین ده جامعه فتن چاسین آیا شیعه این زز ناریک نا شیعه یوتو لشتواتا چیزر نو جس بروزر ده ناتوخس خیلی عجیبین ناتوخس این یاران مناظره باید با دچک امریکانا مناظره با تخص این امریکا سان دوکا بیاره سان دوکا یری چونپو دی دوکا تنکن پو مناظره بسنک دیشی کرگیلنگی مناظره انو حق نو حق چی پتا چاچازین دو خوصان پتا چاچین میون الله نچاز می تخص بولنه ینتاره ره یران این لطچین انوارین گاره نداری می تاس پوله زرد ده ما جامعه پتا چه یا خوران چاسی زرد ده ادو چولا می تاس پوله نه و دیوز گوز زره دنیا لکون لسانا پتا چوک دکنا خیلی عجیب کی بنوک سوال بنوک امام خمینی صاحب نظر اینا من دوسرا سوال بسین صاحب رساله اینا من دو اصلا گه اصلا یس تو سنجیس برا پنچی دول جون پخش باید پد دل تو سنگ اینا من فتوا تنگ باید پد با حق اینا من جایز اینا من خب جسول سوال بسین اگر او دا دوکا تنگ کنچیگلا سوال بسین نکوز نمن زره دیا خب یه معریفی بسنگ که صاحب رساله من صاحب فتوا من زر کن پو اودر تون تنگان بسین تو ادو یه معریفی بسنگ کارگیلو انو و نکوا حق یوتا یا مت زر باید پد پو خیلی عجیب ده یعنی قول بونا پوتنگت دک نظر نوک سوال بنوک ونا جوتو الله خوزیان دوک سنا خوزی زن پوزو سنا باطل پو دور معریفی برگزده خوزیان دوک سنا باطل و کن پو معریفی بسده و گیس برو باطل ما یا تو باطل کن نظرت ده یا گمیون گیا بیچارون کندس مار بار اسرائیل حضرت یوم الله حضرت گیرونو نپا یوم الله چه حضرت بزن من امریکی کرگل بین لوزه جو گیا خوب جاهل کلا علماء کلا تخفامده چی اینجا به پتا میگن تسی چی زون کنتانسه مثلا دشتی کاریر انشون لا چی حالتی تانسه اصلی دین پخورن یا نوستن منه تنه آیا گی سوال پو باطل منه آیا خمینی عده من خمینی دنیا دینا رحلت سوزگی تو جرین تقلید تیرما چی این سوک پنه خو صاحب رساله من و تقلید می کر بیشید بس خود دنیا دی رحلت سوک خونه من سامچیک یه سامت اغلا مقام امیر المومین بخیر آمار تانا فیده نمنده یم خوی تقلید سوز بکرده منده خب دو چی سوال چی این آیا کو مثلا صاحب رساله این نغمه نه چی بچه خب دیگه چی تو یرا اودو تو زرکان میوسیس باله صاحب رساله من کلا پدوا تام یا حق آمد زده چیزش چین تره یعنی کوی تام بو قبول بچین خب پوشتی نه یعنی اوده شخص بو به عنوان مشتی سوال بنوبه آیا کو مثلا صاحب نظر این من کل منزل نشد پدوا تام حق این منزس بچود صاحب رساله من خوب آخر گوی چی سوال چی ران چی نشتی کردی انو ران زر باید پد سر جو چیز بره اینده جو جامعه تاشنگول خود مجریز میذاره جو سوز میذاره دیگه نظر نوک خوزیان دوک سنه امریکا گلاین خوزیان دوک سنه اسرائیل گلاین او در گلاین زر کن پو جامعه معرفی برگوشن سور گلاین زر ست نسانه چیر گلاین زر این چوک گی شخص پو معرفی برگوشن تو کرگیل انوک ده امریکا گلاین زر نه اسرائیل گلاین زر نه خدا امریکا دوک توک پایا اسرائیل جونم پتا چار گو اسرائیل کنم بھلق یوتا خواه روچو بیز ہوتا اگر امریکا گلاین اسرائیل گلاین زر نانگ نه خدا امریکایین خدا اسرائیلین قرآن هم سوچ اهل کتاب نه میل بزن اهل کتاب نه خونه که تو دوست بزن خدا مثلا چین یهود نصاری شید این ذریعه معمولی سفرک نمسوده معرفی برگزگوله تاکه جو معرفی باچیک نه کارگیل انیوت کن کلا معلوم چچا زنده و اسرائیل علیکه شد و امریکی میارو شد و ارو امریکا انتویا کنتا پتا میں تزره گنن این نسانا گنس به این امریکای این سوک دو عجیب پو
دگه چیزره نوک دین دوک سنه بیدین دین دوک سنه بیدین بو چیزره این خب حسینی لشکری دوک سنه یزید بس لسوت خب جول معرفی برگزده من حسین لشکری نو یزید لز بکن پوده پتا چهار گز نتان لا ایرانی دوک بعده که امریکا لز بکن پوده پتا نه چهار گز دگیو امریکا لز بسید داره دونه عجیب بو رانسوسول مزمت بسید داره نگاتو جوتو لباس بگوده روحانی بس نه عجیبون به گونچاس بون گونه چه گوشبین گونچاس بون گونه ندی اداری دوک سنه باطل به کره زده شاید کن نظر چون انا زرد اما ملب بویان چه این هزر دوک تو پایان چوخان پولا نا چوخس بو مثل نا چوخس بو زر بچه نا اودن تیسه یاد کن کن ما یالا خوشی اون کن بو ما سوده چی صادق رجایی کنن سو چی لطفی سون چی انوار سو آده زر کن کن ما سمبیا یاد کن پون بده سمبیا یاد کن پون بده زربونه خیلی عجیب و گلیت بونه عجب شست شیخ حسین شایی سلس کو پاسجت که گلیت کنوک دوزر دوکبین کنتا سان پو سمبا تاکس میی که زرتونه دوزر کنوکو نه سمبیا یاد کن پون بده سوا رانسو سوا سمبیا یاد کن پون سنجر کنتا زنوده سمبیا یاد بیزر کن پون کتاب و سنت خلاف پون کنتا زنوده کتاب و سنت خلاف زناری نه خب اگر یعنی چی که تو این نیانتان من ما تا یعنی چنه من خب یعنی چی که تو این زناری نازولا سن جول نامه گی سمبون نامه باطلین گی مقامی مپو باطل مقامی چی؟ چرمین زنده چرمین زرمیزو مقام جول نامه باطل خب گی مقامی که دوک با مالتلین سوک سمبا باطلین سوک نیچه دوک سی این انتان تزروک نه نچه نمین نچه یم گل ادول معریفی بیز کریلو انو چه اگه بیچاره مسلمان کن علم زسپه بده یران وقتی که سونسه لوچو غادان جواد آمولیش اسپین زربانه مباقس برول تاجق برگزده نانه نساق زرنه لوچو غانی جواد آمولی چین زربو چوت پین زربانه انا حیران دو ده لباس بسان باطل اینزنو خب لباس بو باطل نچه گونین اگر من نازر من یانچی لغدون معرفی برگزده جلو باطل چه سوسان منجل بودوگا مذاکره بچه من ایران همیشه مذاکره دران این دوتانی من پا حتی از گولا جهاز بو که اون سنه داره مذاکرات بینجده ده سید عراقچیز داره زخبو وزیر خارجه دم کن بود مذاکرات همیشه آمده یود جیان تاننگا همیشه آمده یود زر کن پولا اگر یاده سگی علمی مذاکرات بکن پون مذاکرات باید پو پس نچاس هم مذاکرات میول چوت بدون امریکایی نچاس هم بس نچاس دکنه مباین زرممن نچا علم من نچا باطل اسپین حق چین مقابل باین چمن زرممن ده انتس دکن چیز ده واه گی بار پیانو مذاکرات با نواسط یان داوری یختا اودو زرچا امریکا سو اینسو اسرائیل خود معرفی بچین ده گام پی امریکا اینسو گام پی رسول اینسو رو پتا چچین پیغمبری بیاق پوز امام جعفر صادق پوز زندیقه نبس کنین ایرانی همیشه بینچک ده جا مذاکره کنین جامعه بس بینا جامعه چونی سومت پیده جامعه پیانو خوب جو تو واضح رسول نگیا و اودوز فاصله تنچاز اینده حدیث تقتاد چی جام بسنا هدف باطلون سمت اردنچی شچازین اگر که تو حدیث جمع کن باطل سونسن نه نعوذ بالله و نستجیر بالله کلینی فی قصه قدر الاسلام کلینی فی قصه نه گی کتب عربیه چی تنو نه اصول کافی فروع کافی روزت الکافی جیلریت اقل پوده زنگن بودن چی ده زمان پی بینسکن پو که حدیث جمع کوئی هدف باطلین نه شیخ صدوقی فی قصه من لا یحضر الفقیه نتی کتب اربعش بیاد دون جنبه است باید تو حدیث جنبه نزدیک حدیث کوین جنبه سنا سوی جنبه کنن ده جنبه کن بچستوننگی نه ده حدیث جنبه کن یوتا ده حدیث ها هزارون قدر اگزر کن یوت ده یقصد حدیث زر بمید ادو ثابت بوسن که حدیث بو جنبه چه هدف بو باطل کن بمیون هدف بو سنده و حدیث بو نظرت اما هدف بو باطل زره قرآن نزدیک پین کن بو سوی من دونی باطل پوتوس بو داره زرچاس بو نام مثلا امام الخمینی امام خامنه‌ای زرچا اما لاس بو یخشیک چیک چیک گی اساس انقلاب و ناس سایی و باطل اهل نظر من کلا چی این نین اما کنتی کار کردگی که باطل بده کلا واقعا صحیح نظر ببند واقعا صحیح من کنت باطل بزره یا واقعا و باطل من کنت سام باطل بزره ببند دو خدای کل حق و باطل بو خداش اسکن اهل نظر من
اما کینتی کارکردگی دشتی کریولم بس باید به حسابی که بله مسلم باطل انقلاب دل توس یعنی جنا کلید پیانوسال توس مشکل لگاتی ہے سو میں دشتی کریولا فتوا عمل بندو عمل من بند ده یعنی فتوا تنگده وا دو سوازر خان جوک سوده می معرفی بوسن نتوالار تقفا ملو نتبارار تقفا ملو توالا پو ایران انسوک تبارا پو امریکا نجوده درسی آج که درسی یسوما تبارا پو چین به تباری بایوت پتو پو مار بر امریکا مار بر اسرائیل لو و جو واضح باطل چی اینمین آیا قبل الانقلاب لو یشوگی دونوک دزر کن کلا نتوالا پتا مسومینسو نتبارا پتا مسومینسو تمرای مراد پجو اینجا باید پی باطل کتاب کیانو چیش ثبوت سونز اسناریک نه مدز اسناری نه تبارا پو تولا محمد آل محمد چه هر دا معصومینی ارگالوکس کربا قل لا اسألكم عليه اجر الا المودة في القربازز پیغمبری بیقو دکنم جو سو اینجا باید تو معریفی بس دگنه تبارا پو سوله بچه از اینجا بچه نه محمد و آل محمد خدا و رسول دشمن کن نه دشمن بیا و دول سو این این دول فقط کنگیس بودا دشمنین دول این لزر چمین ززناری نه مسلم باطل این میاد پت پیش فرگین مذاکرات با جایز من ززناری نه حتی علماء کنیسیس شب قدر یغلا بهترین عمل پو یعنی علمی به حسب این زده ندکت مناظر روانین چمن نه امام جعفر صادق فقه زندیقه ندست مذاکرات بس کنین احتجاج تبرزی جل نیست دون آنو نسق بچنگس مختصر پسن چاری دوک انشاءالله نسیس عرض بد احتجاج تبرزی اول جل پر 9 صفحه 344 سمجانا يشنيسنا يوي سفابك وعن سليم ابن قيس الهلالي شانا جي سليمان قيس ملازر يده امام جعفر صادق افضل الصلاة والسلام فقوسي امام زين العابدين صام كي كتاب كتمنى تا اهل بيتي كان فايت لامت زري كي كتانا نقل بد قال لما التقى امير المؤمنين عليه الصلاة والسلام احل البصره احل بصره پونا امیر المؤمنین افضل الصلاة والسلام روبروس یعنی مقابله سون یوم الجمل جنگ جمل یعنی و ناده زمیر امیر المؤمنین افضل الصلاة والسلام فی قسیس نداتا الله زبیر الله چی کسال بیون داده مناظره بینو من دوگل تو ولو جنگ یونسها امیر المؤمنین شهید با یونسده چی کسال بیون مناظره علمی که حساب پوین جنگ کورینوک یا ابا عبدالله خب یعنی زبیر لزز خدای بنده اخرج الیه من تغن کرن زبران بيوم يترب ليوم فخرج الزبير ومعه طلحة من تغسنا زبير بيس يوم أمير المؤمنين ترب له ومعه طلحة سنيتسوق فقال لهما أمير المؤمنين في أقبس كسلم طلحة زبير له والله قسم بذات إنكما كنتان يسكولوا طلحة زبير لتعلماني كنتان يسكولر تقفيوت وأولو العلم من آل محمد صاحب علم بغا انزر بيوت بو كنتان يسكولر تقفيوت قسم بذات نبوز علي في أقبسيس علي نبابور نساچين ما ها علي سيس يسكن علي نبوس يوصل تقفيوت كنتان يسكولا دونا وعائشة عائشة بنت أبي بكر بومو عائشة لسان تقفيد نقول علم انزل آل محمد يعنو ذلك سلمس إن كل أصحاب الجمال هم كنتان يسكولر تقفيد پیغمبری پیغمبر کسل هم عائشة بنت أبي بكر تقفيد إن كل أصحاب الجمال من تغنى أصحاب الجمال جمال يعني يتكن بون ملعونون من تغنى كوينك لعنت تغمسون سيد فملعون
على لسان محمد صلى الله عليه وآله وسلم وقد خاب من افتراه. دغنا امیر المؤمنین فیقوس کسالمو منطق ندن سوچک نابود من افترا. اگر یہ حدیث تو جعلی کا ترشو سے زرنا پیغمبری فیق پیشیتیانا جی حدیث و مازر بسوز افترا بسدنا نابود سوشک زر بچک نا قالا طلحان زبیر زله امیر المؤمنین فیقبولا كيف تكونوا ملعونين ngacaci bese malun cacin juni wa nahnu ashabu badrin ngaca badri yang yot pe ashab ini ha pegaman yang mau jange badri yang nu daga nazarat ashab badrin cijan wa ahlul jannah mentana ahl jannat pain badri yang nu jangan yot pe ashab kun ngama. فقال أمير المؤمنين في أقبوس اللهم علي عليه الصلاة والسلام أمير المؤمنين في أقبوس كسلم طلحة زبير الله لو علمت أنكم نفسا على تقفصوا سبحان أنكم كنتم أصحاب بدر كنتم جيجان جماليان يوسكان كن كتو استغفيت بن سكبنا من أهل الجنة لما استحللت قتالكم كنتانا نيامبو جانتا مونغا جايش اسلامت أصلا ناس حلال قررت من أهل الجنة نغا جانتا نغا عديسيس. فقال له الزبير أمير المؤمنين في أقول الزبير سيزيس أما سمعت حديث يلا حديث ما كوبنا جوني ده حديث أمد مهم تقول كي حديث لما زمت بده أما سمعت حديث يلا لما كوس بنا حديث بقى حديث بو سعيد بن عمرو بن نفيل وده حديث بو مبزس بنا كوشيز بن وهو يروي كود روايات بس أنه سمع قال رسول الله صلى الله عليه وآله وسلم پیغمبر فیقیشیت دنگالکو يقول كسلب متسوك عشرة من قريش في الجنة قريش يانونا من در شو أهل جنة انزره نال رسول الله فيقيشيت لكو. فقال له علي عليه الصلاة والسلام أمير المؤمنين فيقول السؤال بزبير الله قد سمعته غانقونكو أما يحدث حديث بتسو بذلك انزره عثمان في خلافته كوري خلافات النشوز حديثي ده عنوان تك بها ودت البال عثماني خلافات زمان هم كوفين حتى خليفة أول دو يوم مسويوم ينوغا بالي حديث تو صوربين زربا تكنا بالي غام كوفين زربنا. فقال له الزبير أمير المؤمنين فيقول الزبير أرز بس أفتراه كذبا نياري نظر يانو آية أفتراه ياري نظر يان تونغتا كذب على رسول الله صلى الله عليه وآله وسلم آية پیغمبر لرزوندن سے پیغمبر مذر با پیغمبر کی افتراء دوں یعنی نظر رزونی نگی حدیث بو ذربنا. فقال له علي عليه الصلاة والسلام أمير المؤمنين في أبوس كسلموس لست أخبرك ناسيس خبر تغممت بشيء شيء يعني ناسو كون جي حديث برزونا انزر بمت حقا انزر بمت حتى تسميهم أولي كرجي أودمين در شوي من تخصون زرمت با نينا ناس جو حق إن يا باطل انزر بور قال زرت أولي كجي من در شور سيسان سوين قريشنا أهل الجنة انزل پیغمبر سوين منا. قال الزبير زبير سيزس أبو بكر أهل الجنة كيكبو وعمر نيز وعثمان ثم وطلحة وزبير غا وعبد الرحمن نترك عبد الرحمن بن عوف ترك وسعد بن أبي وقاص خب ينسو وأبو عبيدة بن الجراحي جنا رياض ينسو وسعيد بن عمرو بن نفيل جون انزر بچكنا. فقال له علي عليه الصلاة والسلام أمير المؤمنين في أبوس كسلمون عددت 9 شرسي رقوت أسيس ويوتور شوزت زسبين ما رقوت أسيس پامين العاشر شيرس بوسوين واني تيك بمارسيز وبنا. قال زبير له أمير المؤمنين أنت
شيرزي أهل جنة بو يرين. قال له علي عليه الصلاة والسلام أمير المؤمنين في أبوس كسالبوس قد أقررت كده إقرار بسد هي انی من اهل الجنه که نزا اقرار بس اهل جنت اینزره وقتی اهل جنت چی نسوچی کسی مقابله بده خود جهنمیه یا اما نه اهل جنت اینزره که نزا اقرار بس اما خب نزا متا اینزره بنا و اما ما ادعیت که نزا ادعا بس کن پول نفسی که کلی نفس بیفرس تنتا اهل جنت انتو الهای زبیر جنگا مزرسان و اصحابك دون كيري اصحاب كنا ما بعد ريوت كان كوما جنة انزرسان فانا به جمد لبك كيري ازت ادعاء بك من الجاهدين ومنكرين انكارين قبول مت جاهدين الكافرين بلكي ناسيس قبول مت جمد لبك كفرين اصلا قبول مت كفر يعني اصلا جسم رابو قبول مت قال له الزبير زبير سيزيز امير المؤمنين لا افتراه آية يري نظر نكتوغة جو كذب على رسول الله صلى الله عليه وآله وسلم يعني يري نظر ندوزر بحسابك يري نظر آية ارزون تنسینا جو پیغمبری که ارزون چسینا پیغمبری مزر بادر بنا قال علی علیه السلام امیر المؤمنین فی ابوس کسلمون ما اراه کذب نلا جرزون انزر نظر نه ولکنه نظر تمامت ولکنه جه بو والله یقین جرزون انزر باید پیکا غلا یقین یود نه که نظر نی نظر انجو انزر باید ممکن نظر بچاید با ممکن نظر انو میشاید با امیر المؤمنین با کسال به جه حدیث بو رزون انزر باید قال علی لا یقین یود فقال علی علیه الصلاة والسلام والله قسم بزاد إن بعض من سميته كردون من تخل الإنسان قسم بزاد لفي تابوت في شعب في جب في أسفل درك من جهنم أمير المؤمنين في أبوس كسل من تخلنا جيزس كان كون زغوميانو تغسي من تغسنا ميز غوميانو تغسنا من تغسنا أرشودر دانو يوت كي أسفلي دركي من جهنم جهنم دانو يوت ودر كان كون كي على بهز إذر كان كون قسم بولنزرت من تغسنا أهل جهنم إن قاريانو يوت قاري جهنم ينو على ذلك الجب أدا شدومبو على ذلك الجب أدا شدومبكا سخرة نردگيوت إذا أراد الله خدای مشيئتان ركزس نارگنا أن يشعر جهنم بو روشن بو كتو سمزس نارنا رفع تلك السخرة أدر دولن چسين جهنمي لکسینا تیلا یاد باید اصل سافلیه یاد باید بی آده چودون پیکا ده جهنمیر ده یاد در دولن چسین ده نتی که سلبیونات مهم بودین سمعت من رسول الله صلی الله علیه و آله و سلم دی حدیث بونگل رسول الله که ارسیس کن ان جهنمی قریان جو ها میزگم که تنگسن اردنو گیاد سق بچه چل ارچوده انو تنگسیاد زر باید بود با ارسکولی اردن لتنگسیاد زر باید بود با نال رسول الله فیق پیشیت نکو خانین و الا اگر نام اکواکا تو زر سرنا امیر المؤمنین فیق پوست آبد اسفرک الله خداوند عالمین فیق پوسیز کرنگ لپتا سونشی بینی که و صفک دامینی کرق بو کرا لکچا سونش مردون تانا علا یدهی که کنتی لقبی که کنتی لقبی که کنتی دونو نگه کرق بو لکشی اگر گی حدیث بو که تو نگه پیغمبری بیاق پیشیتینا مکوا که تو زر ستنا و الا تانا پیغمبری بیاق پیشیتینا حق که تو زر اندرنا اسفرانی
يالله أسفرني الله خداوند عالمين شخص نلر جل شزد بشك عليك شريكه وعلى أصحابك دون كري أصحاب بركة وسفك دماءكم كنتك رقبو لكتجوك على يدي لقبك دقنا كسلموس وعجل أرواحكم إلى النار من تغنى شخمك انت أرواكم جهنم يعني تغمى يتبو فريس أمير المؤمنين أفضل الصلاة والسلام في أقول حديث ضربتنا فرجع الزبير لقصص إلى أصحابه كل أصحاب تربلا وهو يبكي منك التوجه بذا آية تلهم مسبك كافي چانك تصنع والسلام عليكم ورحمة الله وبركاته.